ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين دادو کان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي ڪڪر ٿاڻي جي حد رات دير سان پوليس ۽ هٿياربند ڦورن جو مقابلو هڪ ڦورو زخمي حالت ۾ گرفتار ايس ايس پي دادو جو چوڻ آهي ته زخمي ڦورو جي سڃاڻپ منظور پٽ جان محمد چانڊيو طور ٿي آهي. ايس ايس پي دادو وڌيڪ ٻڌايو ته زخمي ڦورو هلندڙ ڪرمنل ۽ ٻين سنگين ڏوهن ۾ ملوث آهي. ڦورو پوليس مقابلا، غير قانوني هٿيار رکڻ ۽ ٻيا ڪيترائي ڏوهه ڪري چڪو آهي. S H O Kakkar Syed Imtiaz Ali Shah معمول مطابق گشت دوران پيارو لنڪ روڊ تي هٿياربند ڦورن سان مقابلو ڪيو. ٻن طرفن جي فائرنگ جي نتيجي ۾ ڦورو منظور چانڊيو کي زخمي حالت ۾ گرفتار ڪري سندس قبضي مان هڪ پسٽل هٿ ڪري ورتو. جڏهن ته نامعلوم ڦورو پوليس مٿان فائرنگ ڪندا فرار ٿي ويا، زخمي ڦورو کي علاج لاء اسپتال منتقل ڪيو ويو، جڏهن ته فرار ٿيل ڦورن جي گرفتاري لاء سرچ آپريشن جاري آهي، زخمي حالت ۾ گرفتار ٿيل ڦورو جي خلاف داخل ٿيل ڪيسن جو ڪرمنل رڪارڊ ملي ويو آهي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8500۔ پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.